واجہیں براتاں، انچوش کہ شما سرپد ئے، ما ادا گوستگیں سیمی روچے ما نشتگاں، ڈیمانڈ پورا بوگا نیاں۔ یقیناً مئے ڈیمانڈ نوں چہ ایف آئی آر ءَ گوستا۔ سنگتانی فیصلہ ایں، بی ایس او ءِ سنگتانی فیصلہ ایں، سول سوسائٹی ءِ و فیملی ءِ کہ ما کوئٹہ سر گپتگاں۔ ڈیمانڈ مئے ایش باں کہ بلوچستان ءَ ہر میتگ ءَ کہ ایف سی نندوک ایں، آ میتگ ءِ جند ءَ ایف سی خالی بکاں اور گریب و گربگانی سرا فائر مکاں، لائٹ مجاں، ٹریزر مجاں۔ ما پہ کوئٹہ سر گپتگیں۔ مئے ڈیمانڈانی توکا اولی ایش ایں کہ اے گونڈوان انصاف برسی، یا انصاف اے مدہ ایں کہ ہمے مارٹر گولا کہ کیمپ ءَ چہ فائر بوتا، ایشی سرا تحقیقات بہ بی و ہما ذمہ دار مخلوق کہ استیں، آ چاہے آفیسرز باں یا سپاہی باں، آ ایف آئی آر کنگ بہ باں۔ دومی فیملی ءَ را مستقبل ءَ پروٹیکشن برسیتیں، پدا آ تنگ کنگ مہ بی۔ سیمی میتگانی توکا ہر چیز کہ ایف سی آنی چیک پوسٹ استاں، مئے گونڈ گونڈیں شہراں میتگاں مئے کرا چار دیواری نیستیں، مئے جنین چکی پیشاپا در کیتیں، ادا میتگانی توکا اے نشتگاں، گڑا ظاہریں وقتاً پہ وقتاً اے وڑیں حملہ بنت و اے گونڈو شہید کنگ باں، ما انچو لاش چنگ ءِ متحمل بوت نہ کناں نوں۔ اور دومی ہر چیز کہ چیک پوسٹاں راہانی سرا، کدھر سے آ رہے ہو، کدھر جا رہے ہو، ادا بلوچ ءِ تذلیل کنگ مہ بیتیں، بلوچ ءَ را عزت دئیگ بہ بیتیں۔ مئے سفر دیم پہ شال ءَ، سارتیں شال ءَ ما رہادگ بوگا یاں۔ پنجگور ءَ، بیسیمہ، سوراب، کلات، منگوچر، مستونگ، کوئٹہ ءِ سنگتانی گوما دزبندی ایں کہ آ اے لاش کہ مزاحمت کنگا یاں دیم پہ کوئٹہ پیداکاں، ایشاں ریسیو بکنے۔ سنگتاں، مزاحمت زندہ باد۔ بلوچ ءِ واسطہ ہر شپ مئے واسطہ تہاریں، سکیں زوراوریں شپاں ما چون روچ کنگا یاں۔ مارا دگہ ہوں مرچی شپ پدا زوراور بیتیں تاکہ ما شالا برساں۔ یکیں زوراوریں شپاں ہوں ما انشاءاللہ آسر کناں۔ شال ءِ سنگتاں مئے ودارا بے۔ الم۔ مہربانی۔ انشاءاللہ۔